بخصوص الأشياء ويبقى بعد فناء الأشياء. تفرد بالأولية والقدم ووسم كل شيء ما عداه بالفناء والعدم، كما قال عز شانه: كل شيء هالك إلا وجهه، وكل نفس ذائقة الموت، وكل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صلوات. صلی علی محمد وآل محمد۔ برادران ایمانی، اللہ دا لطف ہے اور کرم ہے، رجب دا مہینہ بھی نصیب فرمائس، نال جمعے دا ݙینہہ بھی نصیب فرمائس۔ اور او رجب دا مہینہ جیڑھا رسول اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق کہ مولا فرمینن، اللہ نے رجب دے مہینے کوں اتنی عزت اور اتنی فضیلت اور اتنے کمالات نصیب فرمائن جو ماہ مقدس رمضان دا مہینہ بھی ایندے ہم پلہ نہیں۔ اندازہ کرو کہ فرمائن شعبان دا مہینہ بھی عظمت دے وچ اور حرمت دے وچ ایں رجب دے مہینے دے ہم پلہ نہ شعبان دا مہینہ ہے، نہ رمضان دا مہینہ ہے۔ فرمائن رجب دا او مہینہ ہے، اللہ نے ایکوں حرمت والا بݨائے، کفار نال بھی ایں مہینے کوئی مسلمان جنگ نہیں کر سکدا۔ وت فرمائن تیرے میرے آقا، اگر کوئی شخص صاحب ایمان ہو کے رہیں ایں رجب دے مہینے دا حیا چا کرے، شرم چا کرے، اور اے ایسا مہینہ ہے اللہ نے بݨایا ہی بخشش واسطے۔ حضرت انسان کوں چاہیدا ہے کہ ہر وقت او ݙو چار اے جملے آہدا رہ ونڄے۔ مولا ݙیکھ کے فرمینن کہ رجب دا مہینہ اتنا عظیم مہینہ ہے۔ خود رسول اعظم نے فرمایا، کیا شعبان دا مہینہ میں محمد دا مہینہ ہے، رمضان دا مہینہ اے میری امت دا مہینہ ہے، اور رجب دے مہینے کوں اللہ فرمائے اے میرا مہینہ ہے۔ سݨدے پئے نہیں پئے سݨدے؟ تاکہ نہیں، اے عظمت والا کیوں ہے؟ رجب دے مہینے کوں اللہ نے فرمائے اے میرا مہینہ ہے۔ ہے نال فرمایا تیرے میرے آقا نے، اگر ایں مہینے کوں حضرت انسان نے اہمیت چا ݙتی تے ہک روزہ چا رکھا، فرمائے نے اے روزہ اللہ رب العزت دی عظیم خوشنودی دا سبب بݨ ویسی۔ ہاں، ایں مہینے چ کوشش کرݨی ہے تاکہ انسان روزے رکھے۔ ہاں، زیادہ ہی نہیں تاں بندہ ترائے روزے ضرور رکھے، جو ائمہ ہدیٰ علیہم السلام فرمینن، جیڑھا ترائے روزے چا رکھے، وت اوندے تے جنت واجب ہو ویندی ہے۔ ہیں، جتنا انسان اپݨے گناہاں دی معافی ایں مہینے چ منگے، وت آقا فرمینن، جیلے او ہک روزہ رکھسی نا، ہک روزہ، او عظیم خوشنودی خدا دا ہک روزہ سبب بݨ ویسی۔ دوسرا، ایں ہک روزے دی وجہ توں غضب خدا، عذاب خدا، ناراضگی خدا ایں بندے کولوں دور چلی ویسی۔ غور کرو بھئی، ایں مہینے اگر خدا اوندے تے ناراض ہئی، او بندہ عذاب دا مستحق ہو چکا ہا، تے اوکوں رجب دا مہینہ اللہ نصیب چا فرمائے، او ہک روزہ چا رکھسی وت اللہ اوندے کول عذاب دور کر گھنسی، اپݨی ناراضگی کوں دور کر ݙیسی، ہیں؟ وت اللہ ایندا مقصد ہے رحمت کوں قریب کر ݙیسی، اپݨے انعامات کوں قریب کر ݙیسی، اپݨی خوشنودی کوں قریب کر ݙیسی۔ فرمائے نے او جیڑھا ہک روزہ رکھس، ایݙی کوئی معرفت آلا ہے، ایݙی کوئی عزت آلا ہے، اے روزہ جو اللہ رب العزت جہنم دے دروازیاں دے وچوں ہک دروازہ ایندے واسطے بند کر ݙیسی۔ او جیڑھے جہنم دے دروازے ہن نا، انہاں چوں ہک دروازہ اس حضرت انسان تے بند ہو ویسی، جئیں رجب دے مہینے